Ev kurmancî. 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 Erê ayetê bixwîne ji me re. Ew ayeta gun hate gotî. Erê. Tamam. بسم الله الرحمن الرحيم قال الله تعالى في كتابه الكريم هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم صدق الله العظيم رب العالمين عز وجل ببريا جميع مخلوقاته أذي موجود بوم أذهما يعود أذهما وقتكم من جميع المخلوقات مفنا كرن من مراند مفنا كرن از تني بشوما وگيريما أوا إيدي از آخرم. وقتكو هول مبپرسن جميع وارلغي مخلوقاتي كل سر دنياي مخلوقات ملائكة جناج إنساناج حيواناج طيراج دار طولة جميع وارلغي كو هند بينن چاوي خود بينن ادي ظاهر مهدانكو خالق كي واشياء هيا هم ادي ظاهرهم يعني. و وقتكو ايدي عاقل ناگهمه عاقل فهم ناكي دقو مام چاوايا ويا ازي باطنم. عاقل ناگهم فهم ناكي از اي باطنم ذاتي مش بروي باطنه و اب هر تشتي زانم و هر تشتي دبينم. صدق الله العظيم. شي بو قلت آه. كابيجا. خذ اشترى زبي. اشتري.